اینجا اکنون شهاب‌الدین یتیمов یک ژورنالیست و بگیم که نفری که هم مخلص UFC است و هم به طور کسبی میتواند که رقابت‌های UFC رو تحلیل و بررسی نماید. با ما در تماس هستم. سلام شهاب‌الدین یتیمov. سلام علیکم فردوس خرسند رفتیم. خوب، خوش آمدید به استودیوی رادیو تاجیکستان. سلامت سربلند باشید. بسیار وصفی بلند کردید. به نظر چنین میرسد که شما برنامه ما رو خیلی زیاد تماشا میکنید، چون که همون با اصطلاح برند که در برنامه ما هست اکنون رو برند کردیم برای خودمون رفتیم. البته شما استفاده می‌کنید. خب شهاب‌الدین، ما در مورد رقابت هایی که دیروز برگزار شدن در UFC، مثلا رقابت جاستین گیجی و پدی پیمبلت، نشر امروزه برنامه جهان ورزش رو با همین موضوع آغاز کردیم و امیدوار هستم که شما این رقابت رو تماشا کرده باشید. خب فکر میکنم نفری نیست که این رقابت رو ندیده باشد و یک کیفیت یعنی برداشته باشد از این نبردی اساسی این شام. بله، خیلی منتظر بودن مخلصان UFC که این رقابت برگزار می شود و بعداً فرصت هم به میان اومد. بعضی رقابت ها البته دلگیر کننده بودند با استثنای همین رقابت. رقابت های اول بسیار رقابت های تیز تون، یعنی در کوتاه‌ترین فرصت مثلا رقیبان توانستند یعنی ظفر یابند بر رقیبان خود، ولی باز در بین یک کم پایان رفت و باز رقابت فینالی بگیم رقابت کردی اساسی باز یک توجه و بله به خود جلب کرد. این بنواد یک رقابتی بگیم در یادها چند سال و چند عصرهای دیگر خواهد ماند. البته رقابت تاریخی بود. شما پیش از این رقابت چی اندیشه داشتید در مورد این رقابت که کدامش غالب میشود، چه خیل میشود؟ میدونید جاستین گیجی سینش که به 38 بود، فکر میکنم تا جایی که یعنی سین سال رفته است، ولی باز در ورزش وقتی دو چیزی است، یکی سین سال هم نقش میبازد و دیگری باز همون گفتی بابامون که تجربه داشته باشی در اینجا موفق میشوی. و فکر میکنم تجربه اینجا کار داد و پدی پیملتی بیچاره ناکام گشت. از پدی پیملت همین رقابت رو انتظار بوده؟ نه، من فکر میکردم که کار در پارتنر مینامد و اونجا پدی پیملت یا سر گردن، یعنی که میتواند که با رقیبی این بگیم که اوزادوری خود غالب میاد، ولی اون چیزی که ما میخواهیم اون چیز در میدان عملی نمیشود. هر چیزی که نقشه کوری مربیان است اونها یعنی که با اون یعنی از اون کار میگیرند و میتوانند که همون رو به ما نشان داده باشند. بله من به نظر چنین میرسید که من فکر میکردم که پدی پیملت در این رقابت غلبه میکند، چون که پدی پیملت هم یکی از نکاوتیران به حساب میرود. اما در رقابت در مقابل جاستین گیجی مثل یک نفری بود که گویا نه اومده باشد به UFC، مثل یک نفری بود که فکر کردم که حتی پدی پیملت در همون میون نفرانی که در رده‌بندی هستن ریتینگ هستن، من فکر میکردم که باید حتی در میان اونها نباشد، ولی رقابت‌های پیشینی رو تماشا میکنید تمام باور نمیکنید. همین گونه است، ولی میدونید من هم همین گونه دریافتم که این رقابت برای پدی پیملت رقابتی مثلا اخیری نبود و در از دیگر لحاظ اگر فکر کنیم برای پدی پیملت این رقابتی اخیران بود. اینجا دو نگاه هست. مثلا نگاه کنید، نمیدونم تا کجا مردم فهمی سخنی ما رو میروند، ولی اگر که این ورزشگر لیورپولی بر جاستین گیجی غلبه میکرد، او رو در پیش یکی از ورزشکارانی که فکر میکنم خودی اسلام مخاچف هم از او حراس دارد این ایلیا تاپوری است و با او یعنی که آسان نمیشود رقابت کردن در UFC که برگزار میگردد در آینده‌های نزدیک. و او هم یک چی میگم همین گونه یک نقشه کردن که بیا همینجا کار را جنبست کنیم. از همین ضربه های جاستین گیجی خوبتر است چه از اونی که ایلیا تاپوریا او رو بله مکس خولوی و دیگر ورزشکارانی که اون با نکاوت فرستاد، اون میخواد که همین گونه یک نکاوت داشته باشد در کارنامه ورزشی خود. بله همین طور آمد. ولی ببینید در دو سه راوند که اول برگزار شد با طور کامل فاوریت مدعی جاستین گیجی بود. حتی با یک ضربه جب اویستاکاک توانست که پدی پیملت رو به زمین افتاد. نه اونجا ضربه اوساک نبود فردوس، اونجا خیلی ضربه قوی بود.
خنک نمیشه. бале дар UFC фикр мекунам бо тамоми қувва онҳо ба рақобат мепардозанд ва бибинед як чиз агар шумо хуб назар таваҷҷӯҳ карда бошед дар ҳамин рақобат раунди аввал бениҳоят хеле як скорости баланд як тезу тунд буд. бале дар раунди дуюм ҳарди онҳо фикр мекунем ки 10 раунд рақобат карда бошанд. агар рақобатҳои пештари боксро мо назар афканда бошем масалан рақобатҳои муҳаммад али ба пеши назар меомад ки мисол хастагӣ дар онҳо дида мешуд. ҳамин раунди дуюм аллакай ҳарди варзигарро як варзигари непрофессионалӣ нишон дод. вале боз ҳамон аз ки ҷо ҳамон характере ки доранд ин варзигарҳо дар ҳақиқат характери баланди варзишӣ ки доранд нишон дода тавонистанд ва 5 раунд як рақобати арзанда яъне ки ба мо нишон доданд. шумо яъне ки гуфта ман ба андешаи баъзеҳо розӣ нестед ки масалан Теди Пимблет барои Ҷастин Гейҷи арзанда набуд. ҳамин гуна андешаро шумо розӣ ҳастед? не ман фикр мекунам 5 раунд рақобат кардан ба чунин як машинаи бигем ки имрӯз дар UFC кор медиҳад. вале Ҷастин Гейҷи ҳам фикр мекунам дур намеравад, чаро ки дар ҳақиқат айни ҳол он ҳолати физикӣ ки варзишгари масалан гурҷию бигем ки испанӣ дорад, яъне ки Илия Топурия, фикр мекунам ин гуна варзишгар айни ҳол дар UFC нест. ҳаст масалан Ислом Махачев дар ҳақиқат яъне нишон дод ки ӯ арзандатар аз ҳама варзишгарони олам аст, вале рақиби бигем бисёр сарсахт барои ҳамаи варзишгароне ки дар ҳамин дивизионҳо баромад мекунанд фикр мекунам ки Илия Топурия аст. Илия Топурия воқеан дар чанд рақобати охири худ боз ҳам исбот кард ки ӯ ҳам зирак ва ҳам зарбоиш хеле қавӣ. бубинед ки ҳамин зарбае ки Ҷастин Гейҷи бар рӯи Педи Пимблет зад, ӯ ба нокдаун рафт вале нокаут нашуд. ва Макс Холлоуей яке аз нафароне аст ки ҳеҷ гоҳ нокдаун нашудааст ва нокаут ҳам нашуда. Нокдаун шояд шуда бошад вале нокаут нашуда буд. вале ин Илия Топурия тавонист ки ӯро ба нокдаун фиристад. хуб топ варзишгаронро ӯ аз сари роҳаш дур кард ва акнун ин як бигем санҷиши бениҳоят пурқувват барои Ҷастин Гейҷи мо мешавад. баъзеҳо бар он назаранд ки сабаби 5 раунд давом кардани рақобат махсус буд. шояд ки инро худи Ҷастин Гейҷи ҳам ҳис карда бошад. масалан UFC намехост ин рақобате ки ҳамагон интизор буданд муддати зиёд дар раунди аввал хотима бабарад. аз ин хотир махсус кардан то 5 раунд кашад ва худи Ҷастин Гейҷи ҳам дар ин ҷо махсус карда бошад. шумо ба ин овозҳо бовар доред? медонед амин фикр мекунем як чиз аст инҷа Фирдавсҷон. масалан баъзе нафар камтар аминҷа биёем як ба истилоҳи кӯчагӣ сухан мекунем ба хотире ки ҳамин дигар нафаронам буфаҳманд ки мо чӣ гуфта истодаем. масалан як нафар мутахассиси як соҳа аст. масалан шумо ровигира пеша кардагем ва чанд соле аст ки мисол дар ҳамин соҳа кор ва фаъолият мекунед ва ай бигем ки боз як нафаре ҳаст ки дар умум ягон кор масалан мутахассиси ягон соҳа нест ва ҳамон хоки ватан яъне носро ба таҳон мепартояд ва дар бораи тамоми масалан масъалаҳои ҳамин дунявӣ буд ҳамин тамоми масъалаҳо сухан мекунад. охи ин хел намешавад ки масалан як нафаре ҳаст ки аллакай мутахассис аст, солҳо 10 солаҳо 15 солаҳо масалан таҳлилгари як нави варзиш аст, вале ӯ нафаре ки ҳеҷ чизро нахондааст, ӯ бо ӯ яъне баҳсу мунозира мекунад ва ақидаи худро масалан дақиқ мекунад ва мегӯяд ки ҳамин чиз яъне дуруст аст. он чизе ки мо мегӯем ӯ нест. ҳар нафаре ки дуруни октагон медарояд ӯ аллакай медонад ки як зарба метавонад ки ҳаминҷа корро ба итмом расонад. вале фикр намекунем ки мисол на як варзишгари мо варзишгарони худмонро пас заданӣ нестем, вале бибинед ки намешавад ки масалан аз як бигем аз ҳисор рафта як варзишгарро гирифта бурда даруни 8-ҷа партофта ӯ бар муқобили Педи Пимблет монданд. онҳо таҷрибаи калони варзишӣ доранд ки роҳ ба масалан ба сӯи ин нави варзиш гирифтанд ва президенти федератсияи бигем UFC рам нафари оддӣ нест. ӯ ҳам хеле ақли бигем кул дорад ва медонад ки киро бо ки яъне вориди 8-ҷа кунаду маблағи хубро ба даст биёрад ва ҳамон 5 раунде ки масалан дар ҳамин варзишгарон нишон доданд, ман фикр намекунам ки Педи Пимблет ҳам мехост ки 5 раунд равад, Ҷастин Гейҷи ва кор ба ҳамин гуна рафт. бале дуруст аст. ва як соли охирин боз ҳама як андешаи дигар аст ки ин андеша аз забони Арман Сарокиан дар расонаҳои хабарӣ бештар расонаӣ шуд. ин Арман Сарокиан бар он назар буд ки махсусан Дана Уайт махсус ин рақобатро баромонд ва гуфт ки
شاید هم خیلی نقشه کرد که ارمان ساروکیان گفت که مثلا ببینید در چند از دیویزیون ها را از گرانی چمپیون از مملکت روسیه هستند. مثلا اینجا مثال اومده میتونیم اسلام مخاچف رو، اینجا مثال آورده میتونیم پیوتر چند یان نفر، بله چند نفر اون حمزه چیمایف رو مثال آورده میتونیم. همچنین مگامد انقلایف بود چند پیش. ولی او هم همچنین شکست خورد. نماینده دیگر این ارمان ساروکیان است و اونم شانس خیلی عالی داره برای چمپیون شدن. به همین خاطر ارمان ساروکیان گفت که مرا به همین خاطر نموندن که مثلا ببینید در همه دیویزیون ها وقتی که از روسیه چمپیون میشوند دیگر این منطق رو که مضمون خود رو گم میکند، به همین خاطر اونها به همین خلاصه اومدن که یا از انگلیس باشد چمپیون یا اینکه از امریکا، شاید اینو مخصوص کردن. خب اینجا دو نظر است. یکی نظری مثلا ورزشی است، دیگری نظری سیاسی است. خب ما با سیاسیش کار نداریم و اون که ورزشی است اگر از لحاظ ورزشی نظر افکنیم، مثلا ببینید ارمان ساروکیان چندم ورزش اصلا پیشکی سخن نمیگم که بعضی نفر شاید مخلص ارمان ساروکیان باشد و ما رو بدبینی نکند. خب اگر با کارنامه ورزشی ارمان ساروکیان نظر افکنیم، او یک هم با ورزشگر نو با یک شومنی بگیم سامانه‌های اجتماعی، یعنی بدونید او علاکه یک بلاگر شده است. اگر شما خوب نظر امی تحلیل کرده باشین، میراب دیوالشویلی هم یکی از مثلا نفرانی بگیم موفق در عالم ورزش بود و او هم عین حال هم که هست. ولی ببینید یک خوب رقابت را نشون داد. یک رقابتی اولش مثلا مغلوب گشت و پی هم چند رقابت را غالب آمد و در آخر توانست که مثال کمربند را مالی خود کند و باز در چی رقابتی نوبتی مثلا شکست را. برای چی؟ برای که اگر ما چند ماهی که او از در سامانه‌های اجتماعی دیدیم که او فعال بود، به نظر می رسید که او یک کم دور شده است از ورزش و هر نفری که کم نفری است که مثلا عقل خود کار میفرمانه و همو دیسیپلینی که در راه ورزش دارد همو را نگاه داشته باشد. بله تشکر زیاد میگم از شاهدین هستیم که با ما بودن و اینجا دوستان عزیز برنامه. خب سلامت باشین. همین بود یک نظری ما که با فردوسی خورسند یعنی که گفتگو داشتیم و نمیدونم اگر نظری ما برای شما پسند آمده باشد اما لایک خود را دریغ ندارید و باز فکر شما را میخواهیم فهمیدن که در کجا ما اشتباه کردیم و چه سخنی ناجا گفتیم در وصف ورزشگرانی UFC.